وش اتک کناں گلیں راج کسانیں اوشتی ءَ پد، اوشتی ءَ پیش انچو کہ ما گپ ءُ تران کنگ ءَ اتیں مروچیگیں وتی مہمانانی گوما، مرچی انچیں مئے کرا یک فیملی اتکا، انچیں مہمان اتکگاں کہ آ وتی لائف ءِ وتی مزن سوچ ءِ حوالہ بھی گپ ءُ تران کنگ ءَ آں، چونکہ یک سماجی کارکن ءَ سماج ءِ حوالہ بھی گپ ءُ تران کنگ ءَ آں، زالبولانی حوالہ بھی۔ اور یک مردینی یک جنینی مائنڈ چکا میچ بیگ لوٹی، چکا آئی سوچ فکر یک پیم لوٹاں، گڑا گوشے کہ زندگی کہ ہما سواری تئی آ دیما روت۔ پدا رویں مہمانانی گوں وتی گپ ءُ تران ءَ بندات کنیں۔ جی بانک، بانک انچو کہ شما ماشاءاللہ شمئے ما سوچ ءُ فکر ءَ بچاراں باز وسیع اے، خاص طور پر جنین آدم ءِ واسطہ۔ گڑا انیگیں وقت ءَ شما چے لوٹے کہ مئے زالبول، مئے جنین آدم چکا دیما برواں، چکا ایکٹیو بواں، چکا معاشرہ ءِ توکا تر بہ منیناں کہ آیانی بھی یک رائٹے ہستے، آ بھی دیما شت بکناں؟ صحیح۔ نوں ما اے لوٹاں کہ مطلب ما باز اوقات وتی جنکاں کنٹرول کریں۔ ڈنا درمیا، اے کار مکا، آ کار مکا، اور باز اوقات کچھ مطلب تعلیم یافتہ نہ بے انت نا، شی مئے توکا تعلیم نے، ما چو در بے ڈنا کار بکنیں۔ تو مرچی ما اے سوال کلے یعنی کہ بلوچانی گونا کناں، تئی گونا بھی کناں، من شم بوشے ستار ادی چچو انت۔ بھئی تعلیم چی ہے؟ منا بگوشی شما، اگر ترا خبر تعلیم چی ستار ادی، ہچی نہ ونتا۔ ہچی کہ بلا ادارہ اللہ نگا ہوتا ہے۔ آئی صرف گجراتی توکا تی سائن داتا، سگنیچر۔ آئی ہچ بھی نہ ونتا اور مرچی یہ نام ہے، یعنی کہ ہچ نہ ونتا اور یہ نام ہے، بلے ادارہ ہی اللہ تا۔ لیکن ما کچھ مردم چیشی تعلیم ضروری، بالکل تعلیم ضروری ہے۔ یہ نہیں کہ منشا تعلیم ضروری نہیں، لیکن کسی کرے نہیں، لیکن آ جد و جہد بکا ستار ایدھی کجا پجتا، تو ما بھی ہمودا پجی۔ ستار ایدھی اور یہ وائف بلقیس ایدھی۔ مارا اکثر و بیشتر مردم گوشے شما کسانی ستار ایدھی نے بلقیس ایدھی، دوی مرد جن۔ لیکن میں کوشش ہے کہ واقعی ما ہما حد تک بروے، وتی عوام خدمت بکنی، وتی بلوچانی خدمت بکنی۔ اور دیکھا جائے تو چے چارے لیاری توکا، لیاری گینگ وار، لیاری، لیاری توکا ہچ بھی نہیں۔ یہ مردمان یک سوچ ہے۔ ہمیچو ٹیلنٹڈ، یعنی کہ جوان جنک ترا لیاری توکا ملی۔ لے ایک جاگہ بھی ترا نہ ملی۔ لیکن بس لیاری بدنام کنگ بوتا، یک بارے بدنام تا، یہ سرا بلیک لسٹ لگتا کہ لیاری، یعنی کہ گینگ واری لیاری، مرو لیاری، چوشی لیاری، لیکن لیاری تو بیار، لیاری توکا یک جنین آدمی تو بیار ادا ڈنے ملکے گی۔ میں کرے ایران چی ہر جنینی۔ ڈنے۔ آئی ادا کسے بھی نہ بوتا، لیکن آج میں پڑوسی بنت نا، آئی محسوس ہی نہ کو کہ میں تہران چی، ایران چی آتگو۔ شی اچو محبت لیاری توکا، موگا ہمیچو محبت لیاری توکا۔ لیاری والا، یعنی کہ تکلیف بوتا، بیمار بوتا، دھرو، منی، یعنی مردے مات بوتا، یعنی کہ منی وسوک، منی مات، ماں، ہاسپٹل وغیرہ، یعنی کہ شی کم بھی کمی نہ داتے کہ شی مطلب ایران چی پاکستان توکا۔ اور یہ دل بھی نہ گوشتا کہ میں برواں۔ آ شو دوبارہ رابطے کو واپس یار۔ شی منی دل نہ گوشت کہ پسر میں نیمگا، یعنی کہ کرایہ سے نشتا تو دوبارہ پتہ منی مردے لوگے کرے، یعنی کہ منی ہسبینڈ لوگے کرے۔ اور ہمشانی حوالے چی میں دوی مرجانانی سور بوتا۔ میں لائنک میں ہما بوتا۔ مطلب ایران مردم شمارا ملائینتا، ایران مردم۔ اچھا، ایک جنکی چکا آزادی بیگ لوٹی کہ وتی واسطہ ہسبینڈ یا وتی لوگ واجہ وت چوز بکن کہ بھئی منی مائنڈ میچ ہے اور منی واسطہ یہ دیمترا شر ثابت بیت کت کنتے۔ بیٹا، اول یہ ہستے کہ انوگے دور باز نازک دور ہے۔ یعنی کہ انسان موبائلانی سرا ایک غلط یعنی کہ ذہن ما بھی مات پت یعنی کہ پیرنٹس ہما مردم چونا بہترین ہے تے واسطہ۔ لیکن صرف مات پت ہمیں اجازت بدے کہ جنکا چند منٹ، یک گھنٹہ یہ دیما میں نندارے نا، آ یک دگرا بسمجھا۔ صحیح ہے کہ یعنی مائنڈ چی، ما گوشت دشتارانی دیما میائیں۔ یک بارے کا یہ منندارے نا، ہو سکتا یہ سوچ ملی۔ انچو کہ ما مرچی یعنی فخر کنگ کہ میں سوچ ملتا۔ یعنی میں یک دگری، آ منا روک ٹوک نہ کن، آئی روک ٹوک نہ کن، آر کجا روتی مشا یہ فیلڈ ہے۔ ما آر کجا رو ایشی تئی فیلڈ ہے۔ کسی گوشی تئی وہ لوگی ہوئے، تئی لوگی کجے؟ نی لوگی فیلڈ ہے، انچے نے کدی چار رو، کدی پنچ رو، کدی شش لوگا کے، کدی 10 لوگا کے۔ روک ٹوک نہیں، شک نہیں۔ یعنی کہ جنک لازم رشتہ نہ چکا ہی مضبوط کنا۔ ہاں۔ واجہ انچو نہیں، جنی آدم سر ٹرسٹ کنگ وتی بانک انچو دارگ۔ کچھ کچھ انچے معاملات بیاں نا، ما فلی سپورٹ کنا یہ توکا بھی۔ صحیح نا؟ اچھا، زبردست۔ مطلب، ما وت کوئی جاگہ، مطلب، کوئی مزنیں پروگرام بھی، کوئی جاگہ روک بھی، صحیح؟ گڑا ایشی ءَ را ما انچیں ٹائم ما پورا ہیلپ کنا کہ مطلب، برو، چہ یہ اگر ایشی ءَ رو یک نامے بھی، تو ساتھ ساتھ اے منی بھی نام بھی۔ صحیح نا؟ چہ کامیابی توکا کلے مردمانی ءَ دوئینانی سیٹنگ ضروری ہے۔ ضروری ہے۔ اور اللہ ءِ لاکھ لاکھ شکر ادا کرنا کہ مرچی ما لیاری ہاسپٹل توکا چہ ہٹکے بھی پورا سندھ توکا منا کجا مردم پجا نیاری۔ صحیح نا؟ اور ایشی توکا بھی منی بزرگانی دعائیں، منی مات پت، چہ کہ مات پت انچیں چیزاں نا، تو آیانی دعا زو سمجھو تو آباد ہے۔ آباد۔ صحیح نا؟ ہے، بالکل۔ اور الحمدللہ، ما، اچھا، منی زیادہ تر جو دوستی محبت ہستے نا بزرگانی ہونا ہے۔ چہ آیانی کرا تجربہ ہے۔ صحیح نا؟ اور امانی تجربہ چہ اے ما چون کنگو۔ نہ، بالکل، اور اللہ مسترے نا ریسپیکٹ دے تو ریسپیکٹ رسی، عزت آئے نہ دے تو رسی۔ بزرگاں، ما تقریباً 12، 13 سال عمر تو نا، منی جو پیرک اتا، آئی آ فیصلہ کنوکے بوتا۔ اچھا۔ صحیح نا، فیصلہ کنوکے بوتا۔ گڑا اکثر و بیشتر منا ہمراہ کتگی۔ گڑا ساتھی انو تو چہ ہمراہ کتا۔ شو آنے والا وقت تشانی ہے۔ ہاں، بالکل، بچار چکانا برگ چکا فائدہ مند بی۔ ہاں نا۔ آنے والا ذہن تیار بی۔ اور آنے والا، اور اللہ لاکھ لاکھ شکر ہے۔ مرچی چہ گندگی مردم۔ چہ کہ امانی جو نشتہ پتو ہے نہیں گنا سینئر بوتگا، تجربہ بوتا ہے نہیں کرا۔ اور شر، اچھا، آ ٹائم توکا ایک محبت ہے، پیار ہی بوتا۔ 10 سنگت بھی گئے، سمجھو 10 سنگت بوتا نا، کسی بھی بیمار بوتا، شتگا چارتگے، لوگا شتگا آئی ہے۔ آئی انچو پیسہ داتگ، کسی صحیح نہ بوتا۔ ہاں، یا کئی انچو سپورٹ داتگے، فروٹ برتگے۔ صحیح، انو کچھ آ چیز۔ ہما چیز بگلوٹی انشاءاللہ تعالیٰ۔ اور اللہ لاکھ لاکھ شکر ادا کرنا کہ منا آیا چی من باز کچھ سکھتا۔ اور مرچی میں یہ مقام تک اتکوں۔ اور اللہ کا انشاءاللہ نیکسٹ بھی انشاءاللہ منی کوشش باز دیم تک ہے کہ منی لیاری توکا ہر چکے روزگار توکا بھی۔ منی لیاری توکا ہر جنکے، ہر چکے، میں کرا اسپورٹ کمی ہے، اسپورٹ کمی کوئی نہیں سے۔ لیکن بدنصیبی ادارے نہیں ہے۔ میں ادارہ جو سے نا، لیاری والا نزورا۔ میں کرا مرچی جنک اسے باکسنگ ءِ توکا، میں کرا فٹ بال ءِ توکا اسے، سائیکلنگ ءِ توکا اسے، مختلف مختلف جمناسٹک تک اسے۔ بالکل۔ میں جنک۔ ارے یقین کا مان چے، ما وت چے اسپورٹ توکا ہوں۔ اچھا۔ ما اسپورٹ جی، ما بازی فیلڈ کو تھا۔ ما تائی کراٹا سینٹر بوتگوں، 3 سال کراٹا سکھتا۔ یعنی کہ تو درو وتا شوق بیتا تو لوٹے کہ نی لیاری توکا ہما چیز جنک بھی بسکاں، بچک بھی بسکاں۔ چہ لیاری سرا کسا ایک دبے لگتا نا، منا بڑا افسوس بھی۔ صحیح ہے نا؟ اور ڈنے جو میں چکاں، ڈنا رواں نوکری نے حوالہ چے، صحیح ہے؟ نام لیاری اچ کو نا، آ پریشان بیا۔ لیاری توکا چی ہے؟ اچھا، شمے چکائے گیا، ایک کالج ہے، شہید محترمہ بینظیر بھٹو میڈیکل کالج، ایک کجا چکاں؟ یونیورسٹی ہے، آ کجا چکاں؟ لا کالج ہے، آ کجا چکاں؟ پورا کراچی شہر چکاں، پورا سندھ چکاں۔ بالکل۔ آئینی سر نقصان نہیں گڑا، لیاری توکا ایک۔ حقیقت۔ گڑا آئینی پیرنٹس چے ذہن ایر کنا۔ آئینی پیرنٹس چے ذہن ایر کنا۔ ترا یقین کا ما وت سندھ سیکرٹریٹ توکا، گورنمنٹ ادارے توکا، صحیح ہے؟ منا کسے نشی تو بلوچ ہے۔ یقین کا نشی تو بلوچ ہے۔ اور بنشی نہ لگی تو لیاری ہے کہ۔ شاید ہما ماحول توکا نندے نا، ماشاءاللہ ماحول توکا تو زمب ہے۔ منی ماشاءاللہ ما کوشش مکوں اردو توکا بر بکنا، لیکن بلوچی پروگرام ہے، صحیح نا؟ کچھ میسج مکوں بلوچ اردو توکا، جو میں کراچی ہے جو ساتھی ہیں، کراچی جو مردم ہیں، میں اردو توکا نا میسج بکنا کہ آپ آؤ لیاری میں، آپ آؤ لیاری میں، لیاری والے محبت دینے والے لوگ ہیں، صحیح؟ لیاری میں محبت دینے والے، اور لیاری گلدستہ ہے۔ لیاری ایک بہت پیارا گلدستہ ہے، جس میں ساری قوم آباد ہے۔ پورے کراچی میں آپ گھوم کے دیکھو نا، آپ کو لیاری کے اندر سارے قوم ملیں گے۔ نہ، بالکل، لیاری ءِ وتی ہما مردمانی محبت، بلوچ ہے نا، بلوچ محبت دا۔ بہرحال، ایک کالر استی، کالر زیری، محمد ایاز چہ مسقط ءَ چہ۔ السلام علیکم۔ ہلو۔ السلام علیکم۔ خیر وش جوڑ ئے؟ الحمدللہ، ما وش جوڑ۔ محمد ایاز، شما جوڑ وش ئے؟ وعلیکم السلام۔ واجہ، ٹی وی توارا کم کا، تی مئے آواز پدا مارا اشکنگا پیداک ئے۔ اللہ تو شرکا جوڑ ئے۔ ہلو۔ جی، محمد ایاز، چے گوشگ لوٹے؟ ما گوشگ لوٹیں، مرچی تئی پروگرام باز وش ایں، جنینانی بارہ ءَ تہ گپا ئے، تئی پروگرام ءَ ما بروچ چارگا ایں، تئی پروگرام ءَ دگہ تو خیر وش ئے، لیاری ءِ مردم وش ایں۔ الحمدللہ، درو ما وش جوڑ، شمئے نیمگا درو مردم وش ایں۔ خیر کرتا اللہ ءَ، شما شریکا وش گوار۔ بالکل، باز باز منت وار منی برات محمد ایاز، شما چہ مسقط ءَ چہ مارا فون کو اور مئے گوما گپ و تران کو، شما باز باز دل ءِ جہلانکی چہ منت وار۔ انچو کہ مئے وتی قوم ءِ مردم مارا اپریشیٹ کنا، دلبڈی دیاں، چکا دل ءَ وش بینا کہ وتی قوم ءِ مردم ترا اے مہر دوستی دیاں۔ انچو کہ واجہ گپ ءَ تا لیاری ءِ حوالے ءَ، بہرحال بلوچ کجام ہم نیمگا نشتگاں، بلوچ مہر دوستی والا مردماں، بلوچانی دل باز مزنیں اور بلوچ وتی زالبولا بھی لوٹاں کہ دیما برونتے، پہ عزتا، پہ شریا، پہ ہرچ ہما لوٹ ء کہ زالبول یک دیمروی بہ بیت۔ ما اشی سوچ بلوچ ہما جو نداراں بھی آئی سوچ ء بداراں، پرچا کہ تی قوم باز یک بہادری قومے، باز یک دیمروی والا قومے، تو تو ثابت بکن کہ مردم ترا را بلوٹاں اے پیم۔ تو بہرحال ما اے چیزاں نہ گندے، لیاری توکا بھی گندے، ما بلوچستان توکا بھی گندے، ما کجام بھی جاگہ خلیج توکا گندے، دی چہ مہر دوستی مردمانی کجا دور اچی فون کنتے اور اپریشیٹ کنتے، من پروگرام چارنتے۔ بانک ء نیمگا روی، بانک اچ کہ ما گپ و تران کنگے تے، ایجوکیشن بھی حوالے گپ جنی ما کمو باز۔ چکا ضروری بچے کہ جنکی واسطہ وانگ کہ آ باندا ایکٹیو بہ بیں، چونکہ شما ہے، شما ایکٹیو ہے، کار کنگے، شما چو گپ جا کہ وانگ چی واسطہ ضروری ہے بھی، اگر نہ ونتا بھی چی مطلب نہیں کہ پر تو پشتا بہ بے۔ یعنی زندگی ترا کجا بھی موقع بدن تو دیما برو ہے۔ برو ہے۔ اچھا بانک، شما ایک زالبول ہیں، چونکہ ڈنا در کائے تا، شما کو پرابلم بھی باز بیتے۔ تو انگا مئے جنین آدم چکا تک گندے اے معاملہ ء ترس بیم ء آماچ گندے انگا یا نہ، یعنی زالبولانی دل ء ترس در اتکا کہ من اے کار بھی کنگی، من سوشلی اے بھی کار ایکٹیو بیگی اترا کنگی دیما، اے چیزا شما فیل کنے تا انگا تک یا نہ؟ ہاں، یعنی کہ باز، یعنی کم، یعنی کہ لیڈیز انت کو دل ترس، یعنی ترس در آتا۔ باز، یعنی کہ ما باز، یعنی کہ خوشی بیگے کہ ما وت جو کمیونٹی ء توکا کار کنگے نا، جو ما جنکانا سوج دیگے، سمجھائینگے کہ شما درائے ڈنا وتی واسطہ وت روزگار بکنے۔ یک لیڈیز ما نشتگ تو آفیس ء یات پرچی یار دی۔ مگو چیے پرچی؟ گوشی من وتی چکے دوائی گرگی، منی کرا پیسہ نی۔ ٹھیک ہے، ما دات۔ پدا ہمے لیڈیز دوبارہ یات منی کرا۔ گوشی مرچی منی مطلب ڈاکٹر دگہ پرچی داتا، ڈرپ وغیرہ برے چے، من اے کنگی۔ مگو ادا منی کرا نند، لیاری جنرل ہاسپٹل دیستگے؟ گوشی ہاں۔ مگو بالکل سب کچھ فری ہے اودا۔ اول اے ہبر چیے کہ یہ چے نہ بوتا، ضرورت نہ بوتا، یہ دروگ بستا۔ لیکن ما بھروسہ کو، چیے کہ مگو لیڈیز ہے یار۔ چلو یک برے ہیلپ کو، لیکن پدا مگو اگر ترا ضرورت ہے کہ تو شا منی لوگ تو کم دستی ہے، تو بیا من ترا یک جاب دی، یعنی کہ گھر بیٹھے، تو شما ڈنا بھی نوکری نہ کنا، گھر بیٹھے، یعنی کہ لوگا من کار بکا، مطلب انچے کار دلائے نا۔ اے منی کارڈ ہے، اگر آفس ٹائم منی ختم بھی، بالکل تو منی لوگا بیا۔ صحیح ہے؟ گڑا اے جانے نہ کو شارے گڑا متی لوگا کھایا۔ نہ یار، چیا؟ آئی اے پہ میں شوق ات کہ آئی کرا پینڈ، آئی کرا پینڈ، آئی کرا پینڈ۔ اے سوچا جنی آدم وتی ختم بکاں۔ جنی آدم ایکٹیو ہے۔ یعنی کہ تعلیم نی، ما ہچ کت نہ کنی۔ چیا ہچ من مزنی خبرے کو کہ تعلیم 70 ادیے تو کبھی نہ بوتا۔ مزنی ادارہ سنبھالتا نو کروڑانی مالک کی آئی۔ نیستی، انو یہ چکا یہ جاگہ سنبھالگے، جن سنبھالگے، کروڑ عوام ایگا۔ باز کچھ یہاں تک کہ یہ تی چم اتیا کوتا۔ نیکی ء توکا۔ مانو چیشی، ما پیسہ کمائنے، نیکی ء چے کنے، اللہ پاک گوشی تو نیکی کمائے، نیکی ء توکا ہی ما ترا دولت دیاں۔ بالکل۔ آخرت ء واسطہ۔ ما سجے ہمیں دنیا ء کنگے، ما اے کمائنے، آ کمائنے، مارا بھئی بنگلہ لوٹی، کار لوٹی، اے لوٹی۔ اے چیز نہیں۔ جنک آدم ما گوشا درا ہے، بوان تعلیم ضروری، ترس ء دل ء چہ بالکل ختم بکنی۔ ترسگ نہ لوٹی، ہمت بکن، کس کسی ناما بھی نگری۔ بعض اوقات مشی انا، ما جنکا ادا راہ بدے، امتحان دے گا، یعنی ما اکیلا صوبے ہفتہ فاطمہ جناح کالج ما شتگو امتحان داتگو، منی جندا۔ اکیلا۔ ما ون ایچ بوتا ٹیما، اسٹاپ اوشتاتگو، ون ایچ آتا سوار بوتگو، ہمودا ایر کپتگو، اودے سوار بوتگو، وتی لوگ دپا ایر کپتگو۔ ما وانت، منا کسا منی نام نہ گے۔ ما وتی تعلیم نیمگا توجہ داتا، ما دگہ نیمگا توجہ نہ داتا، تو ما ہمے لوٹاں کہ باز جنکا وتی مات پتانی ناما روشن بکنی، درائے ڈنا، جب شما جاب کنی، نو تعلیم بی تو شما شریں جاب بھی ملی۔ بے تعلیم جاب ملی نہیں کہ نہ ملی تی، لیکن آ عزت، آ فیلڈ یہ نہ ملی۔ جو تو یک کرسی سر نشتے کہ قلم تر دستے، تو نندے بالکل، قلم، چکا فائدہ یک قلم بانک تو بھائی نندے۔ بس یک قلم، یک سین تو داتے تنخواہ جاری، تو نشتے کہ یہ تعلیم ہے۔ یعنی کہ ما اے بھی نہ گوشاں کہ کسے تعلیم نے ایک احساس کمتری من ادلا ہے نا، آئیے تو کوئی شعور بھی بھی۔ شعور بیگ لوٹے۔ چیا کہ شعور بھی تو سب کچھ کنے۔ شعور بھی بھی، ہنر بھی بھی، ایک جنکی تو کا ہنر بھی تو آ بھی پشت نہ کپی، اچھی پارلر حوالے چ ہبر کنا، یعنی کہ ما ویلفیئر گوشتا کہ کمیونٹی حوالے چی ما کچھ چند مشین لوٹائے نہ گو کہ جنک سلائی بسکاں، پارلر کورس بکناں، کسی جو تعلیم نیست، کسی تعلیم بدے کہ پارلر واسطہ تعلیم بھی ضروری، پارلر واسطہ بھی ضروری ہے تعلیم۔ تو یہ پروڈکٹ آئینی نام وانا، آئینی یوز کنگ۔ لیکن بعض اوقات جنک وہ شما وانت بازے۔ جی حقیقت نہ من چو گوشاں، شما وانت بازے، شما بنتے نا کچھ، بازے مارے ہل دے۔ ہمیں پیم گوشاں۔ یعنی اے گوشگ نہ لوٹی۔ تو اے دل ءِ توکا تو بھی اے بکا واقعی اشی مرچی اے جاگہ نشتہ، باندا ما اے جاگہ میں نندا۔ میں نندا، ہے نا، بالکل۔ اچھا بانک، ایک کالر استی، کالر زیرہ چرے، کالر چی گوشگے؟ کالر کئے؟ اوریس۔ کجا چی؟ کراچی چی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، واجہ شما جوڑ وشے؟ ہیلو۔ واجہ شما ٹی وی توارا کم کنے تا، شما آواز مئے کرا صاف کئیتے۔ جی واجہ، مئے توار پیداک نی؟ ببخشتا، شمئے کال، ہرچ کالرے کہ کال کنت، تو ٹی وی توارا کم بکنت، تاکہ شمئے آواز ما صاف اش بکنیں۔ مئے آواز ڈبل ڈبل رندا کئیت، گڑا ما شمئے آواز اشکت نہ کنیں۔ تو ہمے دست بندی کہ شما کال کنے تا ٹی وی توارا کم بکنت، تاکہ شمئے توار ما اش بکنیں، شمئے سوال ما اش بکنیں، شمئے گپاں ما اش بکنیں۔ گپ ات بانک ءِ گوما ٹیلنٹ ءِ حوالے، ہنر ءِ حوالے، وانگ ءِ حوالے گپ ات کہ لوگ ءَ نشتگیں زالبول ءِ چکا ضرورت ہے۔ مجھے بیوٹیشن ءَ، پارلر ءَ کار کناں، آیانی واسطہ چکا ضرورت ہے۔ آیانی بھی ہنر ءِ توکا تعلیم تو ضروری ہے۔ اور ایشی چہ ابید کہ جنیں آدم ءِ سیر ءَ رند بھی منی اللہ تعلیم ءِ کس ایشو وت فیملی مکتے کہ لوگے روتے۔ تو بہرحال ما اے حوالہ بھی گپ جنیں، واجہ ما بھی گپ جنیں، بانک ما بھی گپ جنیں، بلے بریک ءِ زیریں، بریک ءِ پد پدا کئیں ساڑی بیں وتی گپ و ترانی سلسلہ ما دیما بریں۔ اور گپ کنیں مرچی مراگش ءَ من وش لگگے، یک مطلب چو لگگے کہ من نشتگیں یک ڈسکشن کنگے جنینانی، جنین آدمانی حوالہ ءَ، مردینانی حوالہ ءَ۔ تو ما لوٹیں کہ اے گپاں ما مزید دیما ببریں، بریک ءَ پد زیریں بریک ءَ۔